مولانا اشرف علي ٿانوي ديوبندي جنهن کي حڪيم الامت سڏيندا آهن، اسان جو حڪيم الامت آهي. مريد ٿيو وڃي حضرت شاهه امداد الله مهاجر مڪي رحمة الله عليه جو. ڪنهن ماڻهوء چيس ته تم تو بڙي عالم هو، اس ڪي پاس ڪيون جاتي هو، تو ٿوڙا پڙها هوا هي. ته ٿانوي صاحب جواب ڏنو ته هم ني الفاظ پڙهي هين، الفاظ معنيٰ ڪي محتاج هوتي هين، معنيٰ سيکني ڪي ليي حاجي صاحب ڪي پاس جاتا هون. مولانا اشرف علي وٽ هڪڙو ماڻهو آيو جيڪو سائين سان گڏ پڙهيو هو، ٿانوي صاحب سان هم سبق هم درس گڏ پڙهڻ وارو شاگرد هيو. ٿانوي صاحب کي چيائين ته جيڪي ڪتاب تو پڙهيا آهن سي مون پڙهيا آهن. جهڙي پڳ تو ٻڌي تهڙي مون ٻڌي. تنهنجي پويون خلق خدا جي مون کي ڪير کنگهي ئي ڪونه ٿو. هي ڇا؟ ٿانوي کي چيائين، تون حڪيم الامت بڻجي وئين، خلق تنهنجي پٺيون آ، مون کي ڪير پڇي ئي ڪونه ٿو اڌ ۾. ٿانوي صاحب چيو، مولوي صاحب! تم ني ڪتب بيني ڪي هي، مين ني قطب بيني ڪي هي. هاڻي ڪتب، ڪاف، ڪتو، تي تارو، بي، ڪتب سڏبو آهي ڪتاب جو جمع. ڪتاب هڪڙو، ڪتب معنيٰ گهڻا ڪتاب. ڪتب بيني معنيٰ ڪتاب پڙهڻ، ڪتاب ڏسڻ، ڪتابن جو مطالعو ڪرڻ. ٻيو وري قطب آهي ڪاف قلم ۽ طوئي سان قطب، غوث قطب. قطب وليء کي سڏبو آهي. ٿانوي صاحب چيس ته تو ڪتاب پڙهيا آهن، مون پنهنجي مرشد جي چهري جي زيارت ڪئي. مرشد جي چهري جي زيارت ڪئي آ، تڏهن مون کي هي مقام، هي درجو مليو آ. مٺا! الله وارن جي در تي وڃڻ ڦيرو ميرو نه ٿيندو آ. ان در جو سڏ ڪرڻ وارو، صدا هڻڻ وارو خالي.